والآخرين بمعلوماته صادقا في أقواله كاظما في جميع أحواله متمكنا في مقام الرضا جوادا كفه عند العطائه هاديا إلى سبيل النجار عسكريا مع الغزار مهديا إلى طريق اليقين غوث العالمين معينا ملة والدين أشرف الأولين والآخرين صلوات الله وثناؤه عليه وآله وأصحابه أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. وقال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند: اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. دوست کوہائے دادلا، دوست کوہائے دادلا، تو منہ بمارائے خاصن خليلن کي ٿو سختيون سهائي. الله الصمد بي نياز، الله الصمد بي نياز، سا ڪري جا چاهي، پر انهيءَ منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. دل کولي چئو صلي الله. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. معزز سامعين ڪرام، محفل عظمت آل رسول، محفل شان آل رسول، محفل فضائل پنجتن پاڪ هجي ۽ ان محفل ۾ وري آل رسول به موجود هجن. محفل به مالڪن جي هجي، ان جي ٻچڙن جي هجي ۽ ان محفل ۾ موجود به وري مالڪن جا ٻچڙا هجن ته پوء يقين سمجهو پوء اسان جهڙا جيڪي گنهگار آهن انهن جو ٿورو سينو ٽيڙو ٿي ويندو آهي. ٽيڙي مان مراد چوڙو سمجهو ٿا نه معنيٰ ٿورو مضبوط ٿي ويندو آهي. پڪ هوندي آهي ته جنهن جي مالڪي هوندي آهي ان کي تڪليف ڪانه ايندي آهي. عاجز کان پهرين يقينن جيڪو اسٽيج تي عاجز تعارف ٻڌو ته سائين سيد سادات جن خطاب به فرمايو ائين نه سائين سائين جو اسم گرامي سائين سيد قبله احمد شاهه بخاري دامت برڪاتهم العالي عاجز جو تعارف ڪونه هن ڪري معذرت سائين سيد حاڪم علي شاهه سڀ سڃاڻو پيا. هن فقير کي ته سڃاڻو پيا. چريو فقير، عاشق راڄپر، طاهري ڳالهه ختم. تعارف سڌو سنئون ظاهري. بس نه ڪي علامه نه ڪي حضرت نه ڪي وغيره وغيره. اهي سڀ لقب انهن سهڻن کي سونهن، جن جي نسبت سهڻن سان آهي. توهان اسان ته ائين هون، جيئن ڪڻڪ جو جڏهن ديرو ٿيندو آ، ٿريشر ڪڍندو آ. پوء جڏهن نه گند گهڻو ڪڍندو آ، پوء هاري ڏسندو آ ته هي ته چار پنج مڻ گند نڪري ويو آ. هاڻي جيڪڏهن ان کي ٿريشر جي هيٺئون ڇڏيندس ته ڍور به ڪونه کائيندا. ماڻهو ته ڪونه وٺندا، پر ڍور به ڪونه کائيندا. پوء اٽڪل ڪندو آ هاري ته ڀلا هاڻي هڪڙو ڪم ٿو ڪيان، انهي گندڙي کي ٻه مڻ گند آ، سئو مڻ جي راهه آ. کڻي هن ۾ ملائي ٿو ڇڏيانس، جتي سئو مڻ کپي ايندا اتي ٻه مڻ گند به کپي ويندو. اها حقيقت آ نه ته اسان جو حال اهو آ. خاص خصوصاً عاجز پنهنجي ڳالهه ڪري. توهان نيڪ آهيو ڀلارا آهيو. اسان جو حال عاجز جو حال اهو آ. هميشه اها ئي خيال هوندو آ ته اسان ته گند سان ڀريل آهون. خدا شل پنهنجي پيارن جي ڪري. شل اسان گنهگارن جو به الله تعالي ٻيڙو پار فرمائي ڇڏي. ياد رکو دوستو تقريبن هر محفل جي اندر لائوڊ محسوس ڪرائي ٿو پيو ته لائوڊ سادڙو آ يا سيٽنگ صحيح ڪونهي. عزيز دوستو هر محفل جي اندر توجه ڪيو جيئن توهان اچڻ سان موقعو ڏنو آ اي سيد سادات هيا نه تقرير ڪرڻ وارا ڏسو فورن بيڪار ماڻهوء کي ڏسي به فورن جڳهه ڏنائون. ان جي لاء ته توهان اهو توهان جي لاء سوچيو ته جيئن گرميء گهڻيء کان بچي وٺن. ڇو ته سيد جيڪو هوندو آهي اهو رحم دل هوندو آهي ياد رکو. سخت دل نه هوندو آهي. سخي هوندو آهي. رحم دل هوندو آهي. ڇو ته ان جو ڪنيڪشن جن سان مليل آهي نه اهي رحمت جو گهر آهن. الله تعالي انهن کي سلامت رکي. عزيز دوستو! عاجز هميشه هڪڙو عرض ڪندو آ اڄ به ڪري پيو ته هي جڏهن محفل ٿيندي آ پو اچڻ وارو اهو نه سمجهي ته مان عشق وارو هان تڏهن آيو هان. هيء محفل ڪرائڻ وارو اهو نه سمجهي ته مان عاشق هان تڏهن مون هيء محفل ڪرائي آ. ٻڌائڻ وارو به اهو نه سمجهي ته مان معتبر خان هان تڏهن مون کي هيء اسٽيج ملي آ. هرگز نه. ٻڌائڻ وارو، ٻڌڻ وارو عام فقير هجي، اچڻ وارو فقير هجي يا محفل کي سجائڻ وارو فقير هجي، ڪير به هجي، صرف هڪڙي ڳالهه سڀني کي سوچڻي آ، اها غور سان ٻڌجو، اها ڪهڙي ڳالهه سوچڻي آ ته هميشه جي لاء، هميشه جي لاء، هميشه جي لاء. چقمق هوندي آ جيڪا شين کي ڇڪي پاڻ ڏي سڪ ڪندي آ. ڇا ڇڪيندي آ؟ ڪانه سمجهه ۾، ڀلا اڃا اڃا سادو لفظ چوان، ڳري شيء هوندي آ جيڪا هلڪين کي. ڳالهه ڳري شيء هوندي آ جيڪا هلڪين کي ڇڪيندي آ. اي تو اسان جو عشق ڪجهه به ڪونهي، تو اسان جي محبت ڪجهه به ڪونهي. هي سڀ جيڪي ڪجهه هي ڏسي رهيو آهين نه، هي ان محبوب جي نگاهه جو نتيجو آ. هي ان جي ڪرم جو نتيجو آ. هي ان جي مهرباني آ. ان جي محبوب جي ٻچڙن جي مهرباني آ. منهنجي مصطفيٰ ڪريم جي صحابه جي مهرباني آ. قرب آ. خصوصاً اهو سلسلو هلندو هلندو اولياء الله جي هٿڙن تائين پهتو. هي انهن جو قرب آ جو ميڙي چونڊي تسبيح بڻائي ٿن. اڄ سڏ ٿو ٿئي ته سڀئي تيار ٿيو بيٺا آهيو. پر اتي هڪڙو سوال به اٿو. اهو ڪهڙو؟ چقمق جو ڪم آ ڇڪڻ. چقمق جو ڪم آ. چقمق جو ڪم آ ڇڪڻ، پر هن ڪپڙي تي سڄو ڏينهن پيا گهمايوس، ڪپڙي کي ڇڪيندي؟ ٿورو ڳالهايو. چقمق ساڳي آ، پر هن ڪپڙي کي ڪانه ڇڪيندي. پنن جي مٿان گهمايوس، ڀلا پنن کي ڇڪيندي؟ مٽيء جي مٿان گهمايوس، ڇڪيندي؟ نه. پر جيڪڏهن هن سڄي ساري ڪپڙي ۾ لوهه جي سنهڙي ۾ سنهڙي ڌات به ڪٿي هوندي نه، جڏهن چقمق ايندي ته ڇڪي ان کي پنهنجي ڇاتيء سان لائيندي. سمجهو، مٽيء ۾ گهمايوس، مٽيء کي نه ڇڪيندي، پر ان مٽيء ۾ جيڪڏهن ذرڙو به لوهه جي ڌات جو هوندو ته ان کي ڇڪي پاڻ سان ملائيندي. راز ڪهڙو آ؟ عاشقن جي لاء ته راز کلي ويو، کلي ويو. چقمق جو ڪم آ ڇڪڻ، منهنجي محبوب جي دربار جو ڪم آ فيوض و برڪات پهچائڻ، منهنجي محبوب جو ڪم آ غلامن کي مديني پهچائڻ، پر ياد رکو ڇڪبا اهي هن، جيئن چقمق جي ويجها اهي لڳندا، جن ۾ لوهه جي ڌات هوندي، مديني اهي ويندا جن جي عشق سيني ۾ عشق جو ذرڙو موجود هوندو. ڳالهه سمجهه ۾ آئي؟ مديني ڪير ويندا جن جي اندر ۾ عشق جو ذرڙو عشق جو ذرڙو هوندو. هاڻي تنهنجي دل ۾ سوال پيدا ٿيو ته فقير ته ڳالهه ڪئي کوڙ سارا ڏٺاسين جن وٽ هيو ته ڪجهه ڪونه پر ويٺا ته مديني ۾ ها. چئي سگهين ٿو ته کوڙ ڏٺا اٿئون ويٺا ته هيا مديني ۾. پوء هن فقير ڪيئن ڳالهه ڪئي؟ جي، ويٺا ته هيا مديني ۾، پر مان پنهنجي طرفان ٻڌايئين يا لطيف جي طرفان ٻڌايئين؟ ڪنهن جي طرفان ٻڌايئين؟ لطيف سرڪار فرمايو، ڪي ويجهڙا به ڏور، ڪي ويجهڙا به ڏور، ادا ڪي ڏور به اوڏا سپرين، ڪي چڙهن نه چت تي، ڪي وسرن نه مور، جيئن مينهن ڪنڌيء پور، تيئن مون سيباڻا سپرين. اهي ٺلها خالي، اهي رڳي بت ٺهيل، اهي رڳي جسم وارا، بنا محبت جي، ڀلي مديني جي گلين ۾ ويٺا هجن، پر مديني ۾ موجود ناهن. پر منهنجا دوست عزيز، او منهنجا دوست عزيز! جنهن جي اندر ۾ الله محبت جو ذرڙو عطا فرمايو آ، اهو ڀلي پيارو جي ڀر ۾ سهڻي عنايت شاهه بادشاهه جي پڙ ۾ ويٺو هجي، جسم هن جو هتي آ، دل هينئر به ان جي مديني ۾ آ. سودو هلندو آ، سودو هلندو آ، ليڪن سودو هن جسم جو ڪونه هلندو آ. ها! دنيا ۾ جسم جو سودو، شادي ٿيڻي آ چهرو ڏسبو ٺاهوڪو آ يا نه، ڪاروبار ڪرڻو آ ڏسبو ته پئسو اٿس يا نه، دنيا جي معاملات ۾ دنيا کي ڏسڻو هوندو آ، پر يار خدا ۽ مصطفيٰ جي دربار ۾ ڇا هلندو آ؟ ڳالهاء ڳالهاء ڇا هلندو آ؟ جيڪو سهڻي سيد بخاري بادشاهه توهان کي آخري جملا عاجز ٻڌا جيڪي توهان کي فرمايائون پئي ته معاملو سڄو دل جو آ، جيڪڏهن هن دل ۾ خدا ۽ مصطفيٰ جي ياد موجود آ ته هتي به بادشاهه ته هتي به. ان ڪري عاشق ته ائين چئي گذرندا آهن، ڇوڙ فڪر دنيا ڪي. اري چل مديني چلتي هين ڇوڙ فڪر دنيا ڪي چل مديني چلتي هين چئو ڇوڙ فڪر دنيا ڪي چل مديني چلتي هين مصطفيٰ غلامون ڪي هي مصطفيٰ غلامون ڪي اري قسمتين بدلتي هين چئو مصطفيٰ غلامون هاڻي حياتي الائي ڇا حضور منهنجي پوئواري ڪجان. ڪاش ڪوئي ڪانون مين. ڪيا چل تجھ ڪو مدي هي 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 چل تجھ ڪو مديني مين چئو چل تجھ ڪو چل تجھ ڪو چل تجھ ڪو چل چل تجھ ڪو مديني مين اري مصطفيٰ بلاتي هين چئو چل تجھ ڪو مديني مين مصطفيٰ بلاتي هين ڇوڙ فڪر دنيا ڪي. دل کولي چئو ته ڪا واٽڙي کلي پوي ڇوڙ فڪر دنيا ڪي چل مديني چلتي هين مصطفيٰ غلامون ڪي. سبحان الله. هي جملو ٻڌي ڇڏ. بس ساري دنيا ۾ طيبه ڪي وو گليان هين. دنيا ته سڄي آ. آمريڪا، آفريڪا، سائوٿ آفريڪا، انڊونيشيا، بنگلاديش، چائنا، پوري روء زمين آ، مگر جهڙي زمين مديني جي آ اهڙي ڪاٿي ئي ڪانهي. بس ساري دنيا ۾ طيبه ڪي وو گليان هين. ڪيون؟ جس جگه پي مجهه جي آئي هائي جس جگه پي مجهه جيسي اري ڪوڙي سڪي ڀي چلتي هين جس جگه پي مجهه جيسي هي جس جگه پي مجهه جيسي کوٽي سڪي چلتي هين ڇوڙ فڪر دنيا ڪي. ها ها سبحان الله ان محفلن جو مقصد ئي هڪڙو هوندو آ اهو اهو هوندو آ ته شل ڪنيڪشن ڳنڍجي پوي شل ڪنيڪشن ڳنڍجي پوي جيڪو اسان جي ڪوتاهين جي ڪري اسان جي گناهن جي ڪري منهنجا دوست عزيز ٽٽي ويو آ. سان هن اسان بي قدر هئون نادان هئون ورنه منهنجا دوست عزيز هڪڙي جهلڪ جيڪڏهن توکي مان چوان بيت المعمور ڇا چيم بيت المعمور عرش کان مٿي ڳالهه پيو ڪيان بيت المعمور بيت زمين تي هتي سائين سيد سهڻي سائين بخاري بادشاهه خطابت ڪئي هي گنهگار ڪنڙو فقير طاهري راڄپر به توهان جي آڏو ڪجهه معروضات پيو رکي سڀ ڪو خطاب پيو ڪري جيڪو هتي خطاب ڪري ان جي عزت پر جيڪو مديني خطاب ڪري ان جي ڇا ٿو سمجهين؟ جيڪو مڪي جي سرزمين تي ڪري ان جي پر جيڪو بيت المعمور جو خطيب هجي ٻڌاء ان جو مقام ڇا هوندو؟ ۽ بيت المعمور جو خطيب ڪير آ خبر اٿن؟ ٿورو ڳالهايو. رسمي تقرير ڪونه ڪندم، صرف قصا ڪهاڻيون ڪونه ٻڌائيندم، انشاء الله تعاليٰ جيڪو وقت ڳالهائينداسين نه اهڙيون ڪم جون ۽ ناياب ڳالهيون توهان کي ٻڌائبيون جو دل ٺري پوي. چئو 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 دل ٺري پوي ۽ بس اهو مقصد آ نه. بيت المعمور جو خطيب ڪير آ؟ چئو جبرائيل امين آ. ڳالهاء ڳالهاء ڪير آ؟ بيت المعمور جو خطيب ڪير آ؟ جبرائيل امين آ. لقب ڪهڙو ٿس؟ چئو نوراني ملائڪن جو. ڳالهاء ڳالهاء نوراني ملائڪن جو سردار آ. بيت المعمور جو خطيب هجي، نوراني ملائڪن جو سردار هجي، ان جي شان، عزت، مان، مقام جو اندازو راتين جون راتيون وڃي ويهي ڪري لڳاء، جڏهن ان جي مان، مقام، شان تي پهچين ۽ تنهنجي دل، عقل ڪم ڪري ته بيت المعمور جي خطيب جو هي شان آ، هي مقام آ، هي مان آ، پوء جهٽ ۾ لهي پئجان، هيٺ لهي پئجان، ڪاڏي لهي پئجان، مڪي جي سرزمين تي، ڪعبة الله جي حرم ۾. ستاويهين رجب جي رات کي آڏو رکي ڪري چئجان ته جنهن جي شان ڳولڻ ۾ ايترا سال لڳي ويا ٿئي، ستاويهين رجب جي رات، معراج جي رات، اهو جڏهن منهنجي محبوب ڏي آيو آ ته اچڻ سان قدمن کي چميو آ يا ڪونه چميو آ؟ خبر پوء پوندئي نه منهنجا دوست عزيز، جڏهن حقيقت کي سامهون رکندين. عجيب عجيب انداز آ، جڏهن جبرائيل اچي ٿو مولا محبوب جي درڙي تي پهتو هان، جاڳايان ڪيئن، سڏڙو ڪيان خبردار ٿي سڏ نه ڪجان، مولا آواز ڪيان خبردار ٿي آواز نه ڪجان، مولا ٺڙڪو ڪيان خبردار ٿي ٺڙڪو نه ڪجان، مولا محبوب کي جاڳائڻو ته آهي جاڳايان ڪيئن، منهنجو رب ٿو چوي جبرائيل ڪڏهن سوچيو نه ٿئي ته مان خدا توکي هي سڄو نور جو بنائي چپ ڪافور جا ڇو ڏنا؟ سڄو توکي نور جو بنايم، چپڙا تنهنجا ڪافور جا بنايم، ڇاجي ڪري جو ڪافور ٿڌڙو آ، تون بي خبر آن، تنهنجو خدا باخبر آ. تنهنجي خدا کي خبر آ، اهي گهڙيون اينديون، جڏهن مان جبرائيل کي موڪليندس، پنهنجي محبوب جي جاڳائڻ لاء، سڄو توکي نور جو بنائي، چپڙا تنهنجا ڪافور جا بنايم، چپڙا ڪافور جا بنايم، ان ڪري ته ڪافور ٿڌڙو آ، اهي ٿڌڙا چپڙا. الله الله. غور ڪر محبوب ان وقت ڀلا ويٺا ها يا ستل ها، ٿورو تصور ته ڪر. تصور ته ڪر مسلمان، خدا جو قسم کڻي ٿو چوان، سڄي زندگي نه تون رڳي ان ڳالهه تي شڪراني جا نفل پڙهين ته منهنجا رب تو مون کي مديني واري جو امتي بنايو آ، نفل ٿورا آهن، زندگي ٿوري آ، نعمت وڏي آ. تنهنجي زندگي ٿوري آ، سڄي زندگي نفل پڙهين، نفل ٿورا آهن، پر هيء جيڪا نه نعمت آ جو خدا محبوب جو امتي بنايو آ، اها نعمت وڏي آ، تمام وڏي آ. اندازو لڳاء، محبوب ڇا هيا؟ چئو آرامي هيا، بيٺل ڪو نه هيا، چئو ويٺل ڪو نه هيا، ڪيئن هيا؟ چئو آرامي هيا، ستا پيا ها، ڪهڙي صورت ۾ هيا؟ جواب ڏي، سمجهائڻ ٿو چاهيان، جواب ڏي. هر ماڻهوء کي سمجهائيندو هان، عالم ته سمجهي ويندا آهن، اهل علم سمجهي ويندا آهن، مقرر سمجهي ويندا آهن، مان سادڙي ماڻهوء کي سمجهائڻ چاهيندو هان ته اهو سمجهي. ان جي اندر ۾ جيڪي عشق جا منهنجا دوست درياهه ٿا پيا وهن، شل انهن کي ڪو جهوٽو اچي وڃي، هيڏانهن جهوٽو لڳي هوڏانهن ڪم ٿي وڃي. محبوب آرامي، ڇا محبوب؟ محبوب آرامي، محبوب آرام ۾ جبرائيل آيو آ، حڪم ٿيو آ، جاڳائجان، مولا ڇا ڪيان؟ قدمن کي. ڳالهاء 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 ڇا سني هئين دل کولي چئو سني هئين نه مڪسر ته ٺهيل ناهين نه ته پوء دل کولي چئو نه منهنجي محبوب کي جاڳائجان مگر ڪيئن جاڳائجان مگر قدمن کي ڳالهاء ڳالهاء هاڻي محبوب آرامي اتي اندازو اکيون ٻوٽي خيال ڪر ڪنهن کي جاڳائڻ ٿو وڃين. اهو ستو پيو آ، چمي توکي قدمن کي ڏيڻي آ، توکي پوزيشن ڪهڙي بنائڻي پوندي جواب ڏي. ختم ٿي وئي ڳالهه. تقرير جي گنجائش ئي ڪونهي ڪا. او مسلمان اکيون کول ته ڪنهن جو امتي هين. اکيون کول ته ڪهڙي محبوب جو امتي هين. خدا جو قسم جنهن ڏينهن توکي اها خبر پئجي وئي ته مان امتي ڪهڙي محبوب جو هان، ان ڏينهن تنهنجا پير زمين تي ضرور هوندا، تنهنجو جسم پنهنجي ڳوٺ ۾، گهر ۾، مصلي تي ضرور هوندو، مگر تنهنجي دل ۽ تنهنجو روح يار جي دربار ۾ هوندو. اهڙا هزارين دنيا ۾ تو ٻڌا هوندا، جيڪي گهر وارا چون اسان وٽ ستو پيو هو، مديني وارا چون اسان سان گڏ ويٺو هو. هزارن جا اهڙا قصا ٻڌا هوندؤ، ڳالهيون ٻڌيون هوندؤ. اهو قصو ناهي، هڪ حقيقت آ ۽ اها حقيقت بڻجڻ مشڪل ڪم ناهي. علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم فرمائين ٿا، اي سالڪ! ڇا فرمايائون، اي سالڪ! دل ۾ خيال ڪندو هئين ته ڪو اهڙو ملي جو نگاهه ڪري ته اڏامي پوان. هر ماڻهوء جي تمنا ڪو اهڙو ملي، نگاهه ڪري اڏامي پوان. شير خدا فرمائي ٿو، اهڙي ماڻهوء جي تلاش ڪرڻ جي بجاء مان شير خدا توکي ڏس ٿو ڏيان، محنت ڪر اهو تون به ٿي سگهين ٿو. جنهن جي تلاش ٿو ڪرين اهو تون به ٿي سگهين ٿو، ليڪن محنت ڪر. اها محنت ڪهڙي آ؟ چيو هٿ به ڪار دل به يار. هٿ به ڪار دل به يار. واه واه پير مٺا تنهنجا تير تکا. خدا جو قسم هيئن جو کڻي نگاهه ڪندا هيا پنهنجا ته ڇا پر پراون کان چيخون نڪري وينديون هيون. عزيز دوستو اها ذڪر جي برڪت آ. اها ذڪر جي ڪرامت آ. اهو ذڪر جو جلال آ. ڇو ته اسم اعظم الله جي ذات جو جيڪو اسم اعظم آ اهو جيڪو پچائيندو آ ان کي خبر هوندي آ ته ذڪر چئبو ڇا کي آ. بهرحال عزيز دوستو مان طويل وڃڻ جي بجاء مان پنهنجي آهستي آهستي موٽڻ شروع ٿو ڪيان ته جيڏي مهل جبرائيل آيو آ ڪاٿي چئو در مصطفيٰ تي. ڪاٿي آيو آ در مصطفيٰ تي. محبوب ڪاٿي آ. هاڻي حياتي الائي ڇا حضور منهنجي. ڳالهاء ڳالهاء موڪليو ڪيان تون ڳالهائيندين معنيٰ سمجهندين موڪليو ڪيان حڪم ڏئي موڪليو آ. يار سڏ ته ڏس توهان چوندؤ وري معراج جو قصو شروع ڪيو ڳالهه چڙهي آئي آ موضوع ڪونهي منهنجو معراج ڳالهه چڙهي آئي آ ان ڪري ٿو ڪيان سڏ ڏبو ضرور آهي دوست کي به ڏبو آ مرشدن کي به سڏ ڏبو آ. دوست عزيز مزو آ ڪنهن ڏي ماڻهو سڏ موڪليندو آ ڪنهن ڏي ڪارڊ موڪليندو آ ڪنهن ڏي خاص ماڻهو موڪليندو آ پر دنيا ۾ توکان پڇان ٿو خاص ماڻهو خاص سواري ڏئي ڪنهن ڏي موڪلبو آ چئو ته هن وقت جيڪڏهن جواب ڏيان ته پنهنجي ڪامل پير ڏي موڪلبو آ ائين آهي يا نه هن وقت جيڪڏهن دوست ڏي ڪارڊ موڪلبو گهڻو گهڻو ته ڀلا ماڻهو موڪلبو. پر جنهن ڏي خاص ماڻهو به موڪلجي، سواري به گڏ موڪلجي ته وڃ وڃي منهنجي يار کي وٺي آ. اهو ڪير ٿي سگهي ٿو جو ڪامل مرشد ٿي سگهي ٿو، پنهنجي ڪامل پير جي لاء غلام ائين ڪري سگهي ٿو. دنيا ڏي نهار، دنيا جو دستور اهو آ ته پنهنجي ڪامل پير ڏي ماڻهو موڪلڻ جي لاء سواري به موڪليندو آ، ماڻهو به موڪليندو آ. ذرا مٿي غور ڪر، الله رب العالمين آ، محبوب رحمت للعالمين آ، خدا معبود برحق آ، منهنجو مصطفيٰ عابد آ، خدا خالق آ، منهنجو مصطفيٰ مخلوق آ، خدا منهنجا دوست عزيز، الله خالق ڪل شيء، خدا هر شيء جو خلقيندڙ آ، چئو منهنجو مصطفيٰ وري هر شيء جو علم ڄاڻندڙ آ، چئو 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 خدا هر شيء جو خلقيندڙ آ، منهنجو مصطفيٰ هر شيء جو علم ڄاڻندڙ آ، ليڪن منهنجو خدا پنهنجي پيار جي انتها ٿو ڪري، ڪٿي عقيدت جي انتها هوندي آ، ڪٿي پيار جي انتها هوندي آ، منهنجو الله منهنجي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات سان پنهنجي پيار جو اظهار ڪري دنيا کي منهنجو رب ٿو ٻڌائي ته دنيا جي آڏو اها اوچ نيچ هوندي آ، ليڪن محبت ۾ نه ڪي اوچ هوندي آ نه ڪي نيچ هوندي آ. ڪاٿي آيو؟ چئو در مصطفيٰ تي آيو. قدمڙا چمي، ٿورو بس ٻن منٽن ۾ موٽان ٿو. ڪاڏي ويو؟ چئو مٿي ويو. ڪاڏي ويو؟ مٿي ويو. جيڏي مهل مٿي ويو. هائي هائي هتي هڪڙو لفظ چوان. جبرائيل محبوب جي قدمن ۾ توهان کي چيم ته سوچيو جيڏي مهل اٿارڻ لا قدم چميا هوندا ته هو ويٺو جيڪڏهن ويهي چميا هوندئين ته ڪهڙي صورت ۾ جيڪڏهن بيهي چميا هوندئين ته ڪهڙي صورت ۾. اها صورت هاڻي تنهنجي مٿان پاڻ وڃي سوچجان. ليڪن قدمن کي چميائين. جواب ڏيو قدمن کي چميائين. پوء جيڪڏهن قدمن کي چمڻ محبت نه هجي ها ته رب جبرائيل کي ڇو موڪلي ها؟ جواب ڏيو. هي اڄ جو سادڙو مسلمان جو هي ٻٽاڪون سٽاڪون ٿو پيو هڻي. جيڪڏهن قدمن کي چمي ڏيڻ ۾ محبت جو اظهار نه هجي ها، ادب جو اظهار نه هجي ها، پيار جو اظهار نه هجي ها ته ڀلا اهڙو ڪم رب جبرائيل کي. عشق ۾ ڪڀي ايسي ڀي هوتا هي عشق ۾ ڪڀي ايسي ڀي هوتا هي دونون جواني ڪي مستي ۾ چور نه تيرا قصور نه ميرا قصور سڀ ڪو پنهنجي موج ۾ آ سڀ ڪو پنهنجي مستي ۾ هي فقير به پنهنجي موج ۾ هن جي ڊيوٽي آ پنهنجي ڊيوٽڙي پيو ڪري پنهنجي به ڊيوٽي آ هتي ويٺا ته سڀئي اهو ڳالهايون پيا، ڪو هتي ويهي پئي ٿو ٻڌي، ڪو ويٺو ته هتي آ پر ڪنيڪشن ٽڪ ٽڪ لڳو پيو آ. ڪنيڪشن ٽڪ ٽڪ لڳو پيو آ. هي سڀ ڪنهن جي پنهنجي پنهنجي انهي ڪري ان ڳالهه جو فڪر ڪرڻ جي ڪائي ضرورت ڪونهي ڪا. عزيزان من مان عرض پئي ڪيو ته جيڪڏهن قدمن کي چمڻ بدعت هئي، عيب هيو، ڏوهه هيو ته پوء يار پهرين فتويٰ ته منهنجي رب جي مٿان لڳاء، منت ڪري همٿ اٿئي ته ڪري وٺ، جيڪڏهن نٿو لڳائي سگهين ته پوء عاشقن کي نه چئو، اها پيار جي نشاني آ، محبت جي نشاني آ، جنهن سان پيار هوندو آ ان جي قدمن جي چمڻ جو مزو ئي ڪو پنهنجو هوندو آ، اڃا چوڻ ڏي فقير کي، اڃا چوڻ ڏي سڄڻ سائين جي غلام کي ته جنهن سان پيار هوندو آ ان جي قدم چمڻ سان ديدار ٿيندو آ. چم ته خبر پوئي نه. رڳي ٿو گم گم گهمڻ مان ڇا ملندئي چم ته خبر پوئي. پيار سان چم ته خبر پوئي ته جڏهن قدمن کي چمبو آ ته ديدار ڪيئن ٿيندو آ. بهرحال منهنجا دوست عزيز ٿورڙو مون کي اڳتي وڌڻ ڏي. جنهن وقت ۾ جبرائيل کي محبوبن فرمايو هليا وياسين مٿي بيت المعمور تان سدرة المنتهيٰ تي الله تعاليٰ محبوب فرمايو محبوب فرمايو جبرائيل کي جبرائيل يڪو ساٿ ۾ آيو ۽ هل اهي ٻه ڳالهيون جيڪي اڳ ۾ نه ڪيون اٿم جبرائيل هل محبوب جي هلندس ته جلندس جملو محبوب جي هلندس مٿي مٿي هلندس ته جلندس عافيت ڇا ۾ ٿئي؟ چي ٿو قدمن ۾ ئي رهڻ ڏي. عافيت ان ۾ آ منهنجا مصطفيٰ او منهنجا محبوب مصطفيٰ ڪنهن عاشق عالم خيال جي اندر. جبرائيل کي چيو، او جبرائيل! عالم خيال جي اندر عاشق ٿو پڇي جبرائيل کان، او جبرائيل! ڏي خبر، هونئن ته نوري ملائڪ نه رڳي ملائڪ، نوري ملائڪن جو سردار، پوء مٿي وڃڻ ۾ دير ڇو ڪيئي؟ چيائين، مون کي خبر هئي، مٿي ويندس، جلندس، هيٺ هوندس، بچندس. ڪيئن خبر پيئي؟ ڪيئن خبر پيئي؟ چوي ٿو، مون کي. ذات جي به خبر آ مصطفيٰ جي ذات جي به خبر آ. جبرائيل پيو چوي، او عالم خيال ۾ پڇڻ وارا عاشق مون کي پنهنجي اوقات جي به خبر آ، محبوب مصطفيٰ جي ذات جي به خبر آ، جنهن جي لاء خدا ڪائنات کي ذري ذري کي منجمد ڪري گهرائي رهيو آ، ان مصطفيٰ جو مقام ڇاهي؟ جبرائيل، پوء آخر تون ڇا ٿو چاهين؟ چئي ٿو اڄ مون کي موقعو مليو آ، ٻيو ڪجهه به نه، بس ايترو عرض ڪندس، آقا، او منهنجا آقا، او منهنجا آقا، الله جي دربار مان هي منهنجو عرضڙو قبول ڪرائجو. محبوب پڇندا ڪهڙو؟ جواب ڏيندس، آقا، قيامت جو ڏهاڙو هجي، سج نيزي جي برابر هجي، زمين تپي ڊرامي جي ٿي وڃي، پر جبرائيل جا هجن، گذرڻ واري امت تو مصطفيٰ جي هجي. توکان ٿو پڇان. ڊيگهه ڪري ٿو هلي، ٻه ڪتاب پڙهي ڪري، پنج نمازون پڙهي ڪري چوين ٿو ته الائي مان ڇا آهيان؟ مون کي جواب ڏي، جبرائيل جا پرن جي عزت ڪيتري آ؟ ٻڌاء ته جڏهن نه ان جي پرن تي چڙهي ۽ تون پل صراط ڪراس ڪندين، تنهنجي عملن جي ڪري، عبادتن جي ڪري يا مديني واري يار جي ڪري؟ جواب ڏي. ٽرڪ ٽرڪ ڪندو ٿو وتين. ڏاهو ٿي ٽرڪ ٽرڪ نه ڪر، پنهنجو ايمان بچاء، تنهنجي عبادتن تي زور نه ڪر. عبادتون ڇهه ڪروڙ سال جي عبادت هڪڙي سيڪنڊ ۾ ختم ڪري ٿو بي نياز آ، ان کان پڇڻ وارو ڪوئي ناهي. مان موٽان ٿو پوئتي بس هي جملو چئي. سامني هو مدينه. ڇا هجي سامهون؟ هاء هاء. ڪاڏي وڃان مديني کان ٻاهر، مديني کان ٻاهر ڪاڏي وڃان، توکي اندازو ئي ڪونهي ڪو منهنجا دوست عزيز، روء زمين، روء زمين جو وچ ڪاٿي آ؟ چئو ڪعبي ۾، چئو چئو روء زمين جو وچ ڪاٿي آ؟ ڪائنات جي پوري ڪائنات ۾ عظيم ۽ پاڪيزه جڳهون ڪهڙيون ٻه؟ چئو هڪڙو مڪو ٻيو مدينو، چئو چئو هڪڙو مڪو ٻيو مڪو ڇا جي لاء؟ جي چوين ٿو ته ڪعبي جي ڪري ته مان توکان ٿو پڇان ته ڪعبو ته الائي ڪڏهن کان ئي هتي هيو. چيو رڳي ڪعبي جي ڪري نه، رڳي ڪعبي جي ڪري نه، ڪعبو ته هتي هيو، حضرت ابراهيم بنايو هو، حضرت اسماعيل به بنايو هو ۽ جيڪڏهن چوين آب زمزم جي ڪري ته آب زمزم ته اڳي به هتي هيو، پوء بيت المقدس ڏي مهڙ ڪري ڇو پيا نماز پڙهن؟ جواب ڏي، چيو ته نه نه. بيشڪ اها جڳهه عظيم آهي، پر ڪنهن جي ڪري؟ چيو منهنجي محبوب مديني واري گهوٽ جي ڪري. الله ڪعبي کي اعليٰ بنايو، وري پنهنجي محبوب جي دل ۾ خيال ڏئي، محبوب جو نماز ۾ عرش ڏي نهارڻ، رب جو اعلان ڪرڻ، او منهنجا مصطفيٰ، او منهنجا مصطفيٰ. دنيا جو مولوي رڳي نماز جو ٽائيم مٽائيندو، تڏهن به گهٽ ۾ گهٽ 24 ڪلاڪ اڳ ۾ اعلان ڪندو ته سڀاڻي انشاء الله تعاليٰ ٻي پهرين 2:15 بجي پڙهنداسين. پر جي ان مهل اعلان ڪري ته جماعت چوندي آء مولوي تنهنجي بادشاهي آ ان جي مهل اعلان ٿو ڪرين. رب ٿو چئي محبوب نماز جو ٽائيم مٽائڻ جي لاء ان مولانا کي 24 ڪلاڪ اڳ ۾ اعلان ڪرڻو پوندو پر منهنجا مصطفيٰ دنيا کي مان خدا پنهنجو پيار ڏيکارڻ ٿو چاهيان مولوي نماز جو ٽائيم مٽائي 24 ڪلاڪ اڳ ۾ اعلان ڪري تنهنجو رب قبلو ٿو مٽائي سيڪنڊ به دير نه ٿو ڪري. سبحان الله منهنجا سهڻا. تنهنجو رب تنهنجي ڪري قبلو ٿو مٽائي، هڪڙو سيڪنڊ به دير نه ٿو ڪري. ائين نه ٿو چئي ته محبوب نماز پڙهي پوء، نه نه محبوب بس دوران نماز ئي هاء هاء گهنڊ کول ديدار ڪراء مين آيا مک ويکڻ. هو آيا مک ويکڻ، آيا مک ويکڻ، آيا مک ويکڻ. گهنڊ کول ديدار ڪراء مين آيا مک ويکڻ. صحابه جو ديوانا هوندا ها، ڇو ديوانا هيا؟ رب چيو محبوب رڳي پنهنجي زلفن کي ٿورو هيئن ته ڦيراء ته رب توکي اهو ڪعبو اتي ئي سڌو ڪري ڏئي ٿو ڇڏي. سبحان الله. اڄ به وڃ مديني اها مسجد ڏس وڃي هڪڙو قبلو هيڏي اپوزيٽ ۾ هڪڙو قبلو هيڏي دوران نماز مان توکان ٿو پڇان جنهن محبوب جي لاء رب قبلو بدلائيندي دير نه ڪري ان جي امت کي بخشيندي رب دير ڪندو؟ جواب ڏي جواب ڏي مسلمان دير ڪندو؟ يار اڃا سادن لفظن ۾ چئي توکي احساس ٿو ڏياريان. توکي احساس ٿو ڏياريان اي نوجوان غور ڪر ته تون امتي ڪهڙي محبوب جو هئين. نماز گهڻا وقت فرض ٿي هئي؟ چئو 50. جلدي ٻڌاء چئو. مون کي ڳالهيون گهڻيون ڪرڻيون آهن ٽائيم ٿورو آهي. نماز گهڻا وقت فرض ٿي؟ 50. محبوب ڀلا نه پيو پڙهي سگهي ڇا 50؟ جواب ڏي. جيڏي مهل به عرض پيو ڪري ڇا پيو چئي؟ مولا منهنجا ڪمزور هن. مولا ڳالهاء ڳالهاء مولا. منهنجا ڪمزور هن، رعايت پنج، مولا رعايت پنج، مولا رعايت پنج، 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 اڄ به جنهن جي جهوليء ۾ پنج انهي کي گنج ئي گنج. اڄ به جنهن جي جهوليء ۾ پنج چئو ان کي گنج ئي گنج ۽ جنهن جي دل ۽ زبان ۾ چار ان جو هتي به ٻيڙو پار ته چئو هتي به ٻيڙو پار. سبحان الله. ڇو ته پهرين چار ايندا پوء پنج ايندا. ڳالهاء ڳالهاء. ڪير چوي هڪ، ٻه، ٽي، پنج. هو چريا کوڙو ڪچو اٿئي. سچ پڪو آ. هڪ، ٻه، پنج. هو چريا. يعني پهرين چار پوء پنج، مٿي هليو ٿو وڃان، پهرين 11 پوء 12، جيستائين محبوب سبحاني جو مريد نه ٿيندين، مديني وارو پڇندوئي به ڪونه. سبحان الله. وڃي پڙهه نمازون موڪل اٿئي، وڃي روزا رک، جيڪو وڻئي سو وڃي ڪر، پهرين 11 جو اقرار ڪر ته 12 وارو توسان پيار ڪندو. هيڏانهن چئن جو اقرار ڪر، پنجن وارو توسان پيار ڪندو. ته ٽٽا پيا هن تنهنجو دماغ الائي ڇا تي خراب ٿيو آ. هلو ڳالهه ڪهڙي پئي ڪئي ذهن ۾. ڇا چيم پئي؟ سبحان الله ٿورڙو ته ٻڌايو ڇا پئي چيم؟ ظاهر ڪونه کڻي تون ئي ٻڌاء ڪهڙي ڳالهه پئي ڪيم؟ سائين پنجتن جي قبلتين مسجد. سبحان الله ڳالهه پئي ڪيم مديني جي. ڳالهه پئي ڪيم مديني جي ته ڪعبة الله ۽ مدينو ڪائنات جي ڌرتيء تي ٻه عظيم جايون. ڪعبة الله ڇا جي ڪري چيو منهنجي محبوب مصطفيٰ جي ڪري. ڪعبو اونهي عزت وارو، کير اونهي کير آ، کير اونهي ڀلو سچي شيء آ. ڦوٽڙو پئجي وڃي، جامع شيرين پئجي وڃي، وري ٿورڙو فرج ۾ رکي ٿڌڙو ڪجي، ڇا ٿو سمجهين وات پاڻي ٿيندو يا ڪونه ٿيندو؟ ڳالهه مولانا صاحب ٿيندو نه. ڪعبو مان وارو آ، منهنجي محبوب مصطفيٰ هن ڪعبي لا دعا گهري رب هن کي چار چنڊ لڳائي ڇڏيا. ڪعبة الله جو زمين جو ٽڪرو روء زمين جو وچ آ جواب ڏي جواب ڏي پوء مان چپ ڪيان تون مون کي جواب ڏي ڪعبو ڪعبو فرش جو وچ آ ته مدينو ڇاهي جواب ڏي رڳي سبحان الله چوندي. ڪم ڪٿئون هلندو منهنجا دلبر يار. اي سڄڻ سائين جو فقير ان ڪري بار بار توهان کي ڳالهه رهندو آ ته اهي ڳالهيون سمجهو فقط قصن ۽ ڪهاڻين تائين پاڻ کي محدود نه ڪيو هي آسان ۽ سولي طريقي ۾ ڳالهيون سمجهو عقيدو ۽ عشق مضبوط رکو ڪعبة الله عظمت وارو آ اعليٰ ڇاجي ڪري جو سهڻو ڪعبو موجود آ منهنجي مصطفيٰ جي ولادت موجود آ وغيره وغيره اهو فرش جو وچ آ. ڀلا مدينو به ته عظيم آ نه؟ جواب ڏي مدينو به ته عظيم آ نه؟ ڀلا مديني ۾ ڇا آهي؟ ڪعبة الله، ڪعبة الله فرش جو وچ آ، چوڻ ڏي مدينو جنت جو وچ آ، جواب ڏي. ڪعبو فرش جو وچ آ، ڪعبو فرش جو وچ آ. مدينو عرش جو وچ آ، جنت ڪاٿي آ؟ سدرة المنتهيٰ عندها جنة المأويٰ ها ها واه منهنجا مديني جا گهوٽ واه منهنجا مديني جا گهوٽ عرشن کان مٿي واري جنت ته ملائيندئي ڪئي هوندئي ته پر واه منهنجا آقا مديني ۾ به مصطفيٰ جنت ٺاهي چيو ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. مديني جي سائينء فرمايو، اها عند سدرة المنتهيٰ عندها جنة المأويٰ اها جنت المأويٰ ته نيڪي ڪر ته ملئي، پر گنهگار آهين جهڙو آهين تهڙو هلي آ مان مصطفيٰ جي درڙي تي ته مان مصطفيٰ هتي ئي توکي مدي جنت جا ديدار ڪرائي ڇڏيان. اها جنت ڪاٿي آ؟ جواب ڏي ڪاٿي آ؟ ڪاٿي آ؟ انهي ڪري عاشق چوندا آهن، سامني هو مدينه. تو ديکتا ڪيا هي سامني هو مدينه تو ديکتا ڪيا هي اري يهي تو ڪعبي ڪا ڪعبه هي تو سوچتا ڪيا هي سامني هو مدينه. انشاء الله تعالي هي جملو ياد رکي ڇڏجان ربيع الاول اچي پيو خير سان هن چري زاهد چني کي پروگرام ڏنو آ هڪڙو تنهنجي پياري ۾ ياد ڪجو توهان کي قل انما انا بشر مثلڪم ان آيت مان پورو مصطفيٰ جو ميلاد پڙهي ٻڌائيندس سڄڻ سائين جو غلام. سبحان الله. ڇا مان قل انما انا بشر مثلڪم مان پورو ميلاد مصطفيٰ توکي پڙهي ٻڌائبو. قرآن سڄو ئي منهنجي مصطفيٰ جو شان آ. جواب ڏي ڇا آهي قرآن سڄو؟ ڳالهه ڳالهه ڇا سڄو شان آ؟ منهنجي مصطفيٰ جو شان آ. موٽان ٿو پوئتي. اگر قيامت ۾ ذليل ٿيڻ کان بچڻ ٿو چاهين ته پنجتن پاڪ جي دامن ۾ مضبوط هٿ وجهه. اگر قيامت ۾ ذليل ٿيڻ کان بچڻ ٿو چاهين ته پنجتن پاڪ جي دامن ۾ مضبوط هٿ وجهه. اگر دنيا ۾ ۽ آخرت ۾ خوار ٿيڻ ٿو چاهين ته اصحاب رسول جي بي ادبي شروع ڪر، هتي به خوار انشاء الله هتي به خوار. ياد رکي ڇڏجان. هڪ دفعو تون عشق و محبت سان درود پڙهه ته مان پنهنجي موضوع تي موٽي اچان. اللهم صل علي. وري درود پاڪ. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. قرآن جي آيت ياد اٿو؟ سائين درگاهه جو انٽروڊڪشن پڙهو. عرس مبارڪ درگاهه سائين حضرت قبله سائين عنايت شاهه فقير ڪميٽي برائي عرس مبارڪ خدمتگار ميان نجيب الله پنهور، حافظ نزاڪت علي پنهور. وڏيري جو لفظ پوئتي ڪيو، عاشقن ۾ وڏيرو نه هوندو آهي. عبدالعزيز پنهور ۽ فقير ها اهو ٺهي ٿو نه، ۽ فقير محمد بخش پنهور. ياد رکي ڇڏ، اوقات ڏيکاربي آهي دنيا کي، جنهن جي در تان خيرات ملي اتي اوقات نه ڏيکاريندا ڪريو. هڪڙو دفعو مون کي ياد آ، محمد بخش پنهور کي مان مخدوم بلاول سنت جو چيو، منهنجو وڏيرا چي قاري صاحب گار نه ڏي مون کي، مون کي گار نه ڏي. مان چيو ڇو؟ چي مون کي خدا جيڪو ڪجهه ڏنو آ هن سهڻي مخدوم بلاول جي در تان ڏنو آ، مان هتي پاڻ کي وڏيرو سڏايان، مان هتان جو گداگر هان، مان فقير هان. ته جنهن وڏيرو لکرايو آ انهي ناراض نه ٿئي، انهي کي عرض ٿو ڪيان مان. انهي کي عرض ٿو ڪيان ته منهنجا سهڻا تون هتي چئو مان فقير هان، دنيا ۾ خدا توکي ايڏو. تون سوچي به ڪونه ٿو سگهين. سبحان الله. انشاء الله تعالي قرآن ڪريم جي آيت تلاوت ڪيم ياد اٿو ڪهڙي؟ هاڻي ٻڌايو مون کي ائين ئي علم جون دليلن سان عشق جون ڳالهيون ٻڌايان يا هڪ ٻه قصو، ڇو ته ڪلاڪ توهان جو ويو باقي اڌ ڪلاڪ ٻڌايو ته توهان کي عشق جون ڳالهيون ۽ قرآن جون ڳالهيون ٻڌايان دليلن سان يا توهان کي هڪ ٻه قصو ٻڌائي ۽ منهنجا دوست عزيز نعت هڪ ٻه پڙهي دعاء خير ڪيو. گرمي ڏاڍي آهي مون کي پکو ٿو هلي پوء به پاڻي ٿي ويو توهان جو حال ڇا هوندو جلدي ٻڌايو وٺو ڇا ٿا ٻڌائڻ چاهيو پويان ٻڌايو پويان ٻڌايو عشق جون ڳالهيون موضوع تي ائين نه ته هليا ٿا هلون ائين نه موضوع سان پر مزو آ. الله جو قرآن ٻڌ، الله جو قرآن ٻڌ ته توکي خبر پوي منهنجا دوست عزيز. انشاء الله تعالي منهنجي خيال ۾ وري قريب ڪو هتي آهي راهوجن ۾ آچر جي ڏينهن بس انشاء الله تعالي اتي پهچو ته وري اتي انشاء الله تعالي وري قرآن ڪريم قرآن ته قرآن آ نه لوليون قرآن جي شروع ڪري ڇڏبيون. عزيز دوستو الله جي ذات فرمايو. انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. سبحان الله. ڪير پنهنجو ارادو ٻڌائي رهيو آ؟ انما يريد الله اهم ڳالهه ٿو ٻڌايان، آيت ٻڌي هوندئي، ترجمو ٻڌو هوندئي، پر فقير ٿورڙو يو کي ٻڌائيندو. سبحان الله. ترجمو. ته بيشڪ الله تعاليٰ فرمائي ٿو ته مان الله جو ارادو آ، الله جو ارادو آ، ليذهب عنڪم الرجس اهل البيت، منهنجي محبوب جي اهل بيت جي ڀر ۾ پليتي. ڳالهه ڳالهه نه وڃي ائين ائين ٻڌو ٿو نه ترجمو يعني سادن لفظن ۾ چوان الله ٿو فرمائي ته پليتي منهنجي محبوب جي اهل بيت جي ڀر ۾ نه ايندي. هاڻي منهنجا دوست عزيز اڃا ٿورو اڃا هيئن ٻڌجان ته منهنجو رب ٿو فرمائي منهنجو رب ٿو فرمائي ته مان الله جو ارادو آ ته مان پنهنجي محبوب جي اهل بيت کي پاڪ رکڻ ٿو چاهيان. ڇا رکڻ ٿو چاهيان؟ ڇا رکڻ ٿو چاهيان؟ هڪڙو هوندو آ، چوندا آهن ته الله ٿو چئي ته پليتي اهل بيت کان دور ڪري. نه دوست ائين ناهي. پليتي مسجد ۾ اچو، سادو هيٺ لهي چان، مسجد ۾ آياسين، مسجد ۾ آياسين، مسجد چئو پاڪ آ، مسجد پاڪ آ، ان ۾ رڳي خيال رکبو آ ته پليتي، ڳالهه ڳالهه پليتي، پاڪ ڪرڻ ٻي شيء آ، پاڪائيء جو خيال رکڻ. سمجهو ڳالهه کي، پاڪ ڪرڻ ٻي شيء آ، پاڪ ڪبو ان کي آ، جنهن ۾ ٿورڙي. ڳالهه ڳالهه جنهن ۾ ٿورڙي گهڻي گنجائش هوندي آ، ان کي پاڪ ڪبو آ، پر پاڪ رکبو ان کي آ، جنهن ۾ پليتيء. ڇو جو پليتيء جي گنجائش ئي ڪا نه هوندي آ. مسجد پاڪ آ. چئو چئو مسجد پاڪ آ. ان جي پاڪائيء جو خيال رکبو آ ته پليت شيء ويجهي نه اچي ڇو ته هيء پاڪ آ. پر گهر پاڪ ناهي. اتي نماز پڙهندي چوندي ته پهرين مصلي واري جاء پاڪ ڪيان پوء نماز پڙهان. هڪڙي شيء کي پاڪ ڪرڻ جو ارادو هوندو آ. گهر ۾ نماز لا چوندي پهرين جڳهه کي پاڪ ڪيان پوء نماز پڙهان يعني اتي پليت هجڻ جو شبهو موجود آ. مسجد ۾ ڪائي گنجائش. ٻڌائي رهيو آ، او دنيا وارؤ! او دنيا وارؤ! مان الله جن محبوبن تي هيء آيت ڪريمه نازل فرمائي آ، اهي ڇا آهن چئو ڄمڻ کان اڳي ئي. ڪو نه ڳالهائي. اهي گهڻا هن؟ ڳالا ڳالا گهڻا هن؟ دل کولي چئو پنج ته رب ڏيئي گنج. دل کولي چئو رب ڏيئي گنج. پنجن ئي ڏي نهار. نالو ڇا آهي؟ چئو سهڻو محمد. ڇا نالو آ؟ ٻيو نمبر نالو ٻڌاء. ڳالهاء. مولا علي. ٽيون نمبر نالو ٻڌاء.